बज़्म ज़ाकरी का बहुत कमाल का नाम, एक मोहतबर नाम, मालिक जिंदगी दराज करे, लिसान गम बहरल मसायब, किबला जनाब हाजी नासिर अब्बास नौतक मखसूस अंदाज में जिक्र मोहम्मद वाले मोहम्मद बयान करेंगे, और इनके बाद बहरल मसायब जाकर आलियाबा मोहतरम जनाब सरदार वसीमुल अब्बास बिलोच जलालिया, उनके बाद जनाब अलामा गुलाम जाफर जतोई साहब, सैयद अली रजा शाह साहब दाऊद खेल, जाकिर मलिक मुंतजर मैदी साहब, सैयद जुनीद इमरान शिराजी, दीगर मुल्क के अजीम मद्दा खान तशरीफ ला चुके हैं, और हरफे आखिर में इंशाल्लाह आखिरी मद्दा खान जनाब किबला सैयद इकबाल सन शाह साहब बजाड़ वो पढ़ेंगे। मेरी दुआ है मरहूम मकफूर जनाब सरदार मोहम्मद अकबर खान, सरदार खान मुलक खान मालिक उनके दर्जात बुलंद करें, मेरे बुजुर्ग सरदार आशिक हुसैन मालिक जिंदगी दराज करें, सरदार अमीर मुख्तार खान एडवोकेट भाई अली इमरान खान मालिक इस खानदान को जिंदा सलामत रखे, बावाज बुलंद मिलकर जवाब दे, नारे तकबीर, नारे रिसालत, नारे विलायत, दो में हाथ बुलंद करके नारा है अली। بسم الله الرحمن الرحيم بعظمتي بسم الله الرحمن الرحيم بفضلي بسم الله الرحمن الرحيم بعظمتي بسم الله الرحمن الرحيم بحقي بسم الله الرحمن الرحيم ली खमसतुन बेहक्के मजलूम, मालिक जनाब सैयदा दीन इज्जत हो अजमत सदका, जो हाजिरीन या गैर हाजिरीन सैन सदका, मालिक इन्हां दे बच्चों की जिंदगी दराज फर, वो बंदा आमीन आखे जरा अल्लाह और चौदह का मोहताज, मालिक जो हाजिर बैठे सैन दसत का गुनाह माफ फरमा, इमाम हुसैन अलैहिस्सलाम दा जिक्र पाक सुनन वास्ते आजादार मातमी सैयद गैर सैयद शिया सुन्नी जिस जिस मकाम तो तशरीफ गिने, मालिक बच्चों की जिंदगी दराज, अली वली उल्लाह पढ़न वाले आजादारों का तहफुज फरमा, वारिस हकीकी इमाम ज़मन दा अल्लाह जल्द ज़ुहूर, बेहक्के बाबुल हवाइज असगर बिन हुसैन, बेहक्के बाबुल हवाइज अब्बास इब्ने अली, मेरा अल्लाह अली वली उल्ला पढ़न वाला मशरिक मगरिब शिमाल जनूब विच वारसा अल्लाह बेवारिस दफने उन्हां दे दर्जात बुलंद खसूसन मेरे मरहूम भाई सैयद नज़ाकत हुसैन शाह दे अल्लाह दर्जात मजीद बुलंद फर, औखा जी दौरे मालिक मुल्क पाकिस्तान भी हिफाजत फर, खुदाया सरदार आशिक हुसैन साहब दे जिंदगी दराज, नाल भाइयां दे नाल आल औलाद दे नाल खानदान दे सेहत सलामती अता, औरतां मर्दां ते वाजिब अमीन है हुज्जत खुदा इमाम ज़मन दा अल्लाह जल्द ज़हूर, अल्लाहुम्मा सल्ले अला पढ़ो अकीदत नाल सलवात बुलंदा, जिन्हों का ईमान है कि जरिए निजात है सलवात बुलंद आवाज,
یہ تو پڑی نے اچھی چکی کر کے پڑھ سکتے اگر محسوس نہ فرماؤ ایسی سلوات پڑھو مشہد امام رضا بادشاہ دا حرم پاک یاد آ جائے گا. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بلند سلوات بڑو سائیاں دے الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد صلوا وعليه الطيبين الطاهرين المعصومين المكرمين الذين ذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. صلوات کوئی ایک دو بندہ نہ پڑھتا تو میں چپ کر بن جا سہج سلوات نہیں پڑھی. اللہم صلی اللہ قسم بے بکتا والحتیم مدم زمین ملا کے ساتھ وسائیں نائلا مننا ابو ذر وسینا متن متن الجبہا زبان حرف الجبہا الجبہا من لم يوالها في البرية امام شافعی فرمانے قسمن بے بکتا مینو مکہ دی عزت دی قسم والحتیم جیڑی کعبہ نال مڑی ہوئی قد دیوار نہیں مینو اون دی قسم. بات حیاتی ہوئی فرمائیں میں کو زمزم دے پانی دے احترام دی قسم او عزت والے لوگو اتنی قسم چاہ کے پہ فرمائیں یاد رکھے جدا نیز برابر سورج اسی اللہ دی پوری کائنات میدان محشر کٹھی ہو سی حرامی دے متھے تے لکھا ہو سی دشمن علی پیار ہاتھ بلند کر کے نعرہ حیدری
اور ہمیشہ ہی لے آؤ میرے سامنے سامنے اور کیل تو بھی آؤں علی اللہ کیا اما بعد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم اول ما خلق اللہ نوری کھلے چہرے نال سائیاں دی ذات تے سلوات اللہم اللہ تھوڑے بچوں کی زندگی کرے مولا ایسی توں تے میں زندگی گزاروں جس تے اللہ ہی راضی ہوئے چودہ ہی راضی اللہ امام حسین علیہ السلام دی عزت و عظمت صدقہ بانی مجلس محاورین سامعین دے اللہ ہر دے درجات مزید بلند فرمائے اوکھا جی وقت ہے اوکھا جی دور ہے مالک ملک پاکستان دی حفاظت فرمائے ساڈے مسلمانوں نو آپس اتفاق اتحاد نصیب فرمائے جس انسان دا دماغ ٹھیک ہو سی اس بندے دا کوئی نہ کوئی مذہب ہو سی میں ایک زندگی دا حصہ تواڈے سامنے بڑے عزت و احترام نال جی انجن کر دیو ایمان نال دس ہے تانوں کی کوئی تکلیف ہے تو میں دعا منگ علاج دے پیسے نہیں تو خدا دی قسم ہے فتح جنگ گھن ونجا ہنے علاج کر اچھا جو بیا کوئی پرابلم ہے تو انجن نہ کرو اچھا میں غلط گل کیتی ہے تو کوئی بندہ اٹھی کہ میرے جملے دی تردید چکر بے صبح تو گن کے این ٹائم تک کہیں ذاکر تو انہوں آنکھے توڑے علاج میں کر رہے ہیں تو توڑے نال چنگا میں ہیں یا اوہ ہیں اتنا بولو جو بندے دا دل آنکھے حسین دی قسمیں پڑھا رہے ہیں جس انسان دا حیاتی ہوئی دماغ ٹھیک ہو سی اس بندے دا کوئی نہ کوئی مذہب دماغ ٹھیک ہے یہودی دماغ ٹھیک ہے کرسچن یعنی عیسائی دماغ ٹھیک ہے ہندو دماغ ٹھیک ہے مسلمان ہاتھ بن کے نماز پڑھے مسلمان ہاتھ کھول کے نماز پڑھے پھر بھی مسلمان کوئی کسے نو کافر آکھے اے فرد واحد دی صلاح ہے اور شریعت نال قرآن نال میں کو مصطفیٰ کو جیڑا نہ مننے او تا کافر ہے جائیں کلمہ پڑھے چبل آؤ کی میں کافر نہیں سمجھا رہی عزت والے شیعہ ذہن دے دریچے کھول کے نوکر دی بات دا وزن کرو مسئلہ لا الہ الا اللہ پڑھا ہمیشہ جی شرک نکل توڑی آواز نہیں آرہا بولے سو تو میں توہاڈے نال کو جارس کرے سامنے لا الہ الا اللہ پڑھا شرک نکل گیا محمد الرسول اللہ پڑھا کفر نکل گیا علی ولی اللہ پڑھا منافقت نکل گیا میں بونجی ہوں بونجی اے
ایسی سلوات پڑھو اللہ گناہ معاف کرے. میری عزت والے شیعہ سنی بھائیو, بھی اللہ جو عقل لیتے کس واسطے, نہ فتح جنگ بھی یہ کوئی ہی کول بھی جڑا سات فلکان دا ناشتہ کرے بڑا ذہین ہے کھوڑی چ کتے بھی صاحب بھائی مقصود پہ فرمائیں ہائی صاحب کسی جگہ تے ایک رول قانون اصول نہیں بھی جڑا سات روٹیاں دا کرے ناشتہ اس نو علاج کراونا چاہیے یا ان کی کنڈ تپنی چاہیے تیرا یہ ذہن کوئی بولو را اللہ جو عقل لیتے کس واسطے, کھامن دا نا زندگی نہیں سوچن دا نا حیات ہن جان کے جو بندہ آکھے آ بیل مجھے مار اس دا علاج حیاتی ہوئی کائنات کوئی ایک چیز دا علم نہیں تو بندہ کر سکتا میں پتا کون جی ہوں میں جو کوئی آخ حاجی صاحب جہاں یہ رستہ نہیں یہ تو نہ منو کیوں آخر جی ڈاکو فڑو دیں تو میرا حق ہے پیچھے والا ہوں سردار عاشق کو آخ علی عمران نو آخ بھی مہربانی کرو کو بندہ بھیجو آ دن ڈاکو فڑو دے ہوں یہ مقصد نہیں کہ میں توڑ لگا ہوں السلام علیکم ڈاکو بھائی سر آ رہا تھوڑا جا بھائی میرا اچھا واجیوا یہ پہلا نصری میں ہاں جنو فضیل چگلے 500 روپیہ نیتا جڑا ساڈا قانون ہے جڑا او جی او کیا لکھ رہی ہے وسیم ٹھیک اللہ زندہ میرے بعد اللہ حیاتی دراز کرے وسیم العباس بھی تشریف گینے تے میرے تے بڑا نقش ہے جے میرے سامنے سر ہلائے میں ہوں دے سر ہاں جی صاحب توجہ ہے نا ہوں ڈاک والی گل نہ کرنے کے بعد 500 رکھنا پسند اگے چلو لا الہ الا اللہ پڑھن نال شرک نکل گیا محمد رسول اللہ پڑھن نال کفر نکل گیا علی ولی اللہ پڑھن نال منافقت نکل گیا. اچھا جب دین اسلام وچ بندہ داخل ہو گیا کس دی وجہ نال داخل ہویا آمنا دے لال دی وجہ ہون اللہ پہ آدے جو بھی میرا رسول آکھے تحقیق نہ کرے تسلیم کرائے تھوڑی آواز نہیں آ رہی جی پیچھے پہ تھوڑے نام مہربانی مہربانی اللہ پہ آدے یعنی اللہ پہ آدے جو میرا رسول آکھے تسلیم کرائے ہمیشہ جی مصطفیٰ دے امر دی آرڈر دی حکم دی تحقیق نہیں کرنی اللہ دے تسلیم کرائے ہون جائے سیر ہلایا نا دعا منگے منگا تے دسا کے منگ سا مثال طور تے بھئی مقصود جعفری سیر پہ ہلائیں دے اللہ اس نے صحت دے وے ہوں اگر میں نان آیا تو میں بندہ نکھیڑ کے دس بھائی یہ بیٹھا ہے یہ وغیرہ وغیرہ اللہ انہوں صحت دے یاد رکھا ہے ہوں بھولنا نہیں تو میرے ناصر اتنے وسنا بھی نہیں میں تھوڑے سر نہ ہوں شام تک نہ ایندی جرت جو میں آکھے بس کر نہ ایندی طاقت جو میں آکھے سٹیج چھوڑ بانی تو طاقت اللہ نہیں دیتی جنا نوت کی کو آکھے بہ رہے ذہن دے دریچے کھول کے نوکر دی بات دا وزن کرائے ذہن دے دریچے کھول کے خدا دی قسم چاہ کے پیادا جو رسول آکھے اللہ دے منے دے منائے تحقیق نہ کرائے میرے رسول. اچھا ایمان نہ رسول تو سالہ جتے شہر اللہ جی انجن کریں اس مراد کے ہاں یا نہ سر ہلاو ہوں ہاں
ہاں جی ان کرے نا وہ ہاں ہوں اتنے ذہین بندہ جو میں کہ تشریح کر رہا عزت والے لوگ بیٹھے ہوں ذہن دے دریچے کھول کے نوت کی دی بات دا بدل کرو بھی شہر اللہ اللہ نہیں دیتا میں قرآن سر پہ رکھ کے میں ناصر نو تک ولد مولی غلام عباس نو تک ولد مولی خادم حسین کنیاں والا تیسری پشتی جو میں مولا دا سب تو چھوٹا ذاکر میں ہاں لیکن میں شارع اللہ دی طرف نیان نا کھوڑ دی طرف قرآن چہنا فتح جنگ پنڈی گیب تلا گنگ چکوال نو تک اسلام آباد اللہ دے مشرق دے آخری مکان تک تے مغرب دے پہلے گھر تک شیعہ تے بھامیں سنیے جس دے مونڈے تے ہاتھ رکھ سے اللہ ہے وہ آنکھا جی ہے کتھا مل لئی وہ آنکھا ملا نہیں مندہ کیوں آنکھے کیویں نہ مندہ نبی جو آنکھے ہے تب آتے سمجھ آ رہی ہیں اس کی دیا اچھا جنت کتاب ایک ہی نے رسول آنکھے ہے تب آتے جبرائیل ملا نے یہ متعدد تھے کتے مل پہ ہوں جہاں دے کوئی شیعہ سنی دیوبند بریلوی اہل حدیث جس دے مونڈے تھے اترک جبرائیل ہے وہاں کہ جی ہے کتے ملے وہاں کہ ملا کونی ہے صحیح کیوں نبی جو تو اڑی آواز کیوں نہیں ہے اچھا ایک بھی فرشتہ ہے نراز نہ تھی وہیں شہر علیہ ناف سامنے آگی او چامنہ پہن اسرائیل وہ بندہ کہیں کچھ پوچھ نہیں سکتا جائیں ویک ہے وہ دسا نہیں سکتا ہون جو بندہ مرہ مرہ لکھل پوچھیں شاہ جی اسرائیل کتے ویک ہے وہ دسا ہندہ ہے بندہ کہیں جین دے کچھ پوچھیں اسرائیل ویک ہے وہ تقسی نہیں تو بھی کتے مل لئی وہ مرہ لکھل دسا ہی نہیں سکتا بھی کتے مل لئی ادو آئے ادو آئے ادو لمو ابو عرش فارس کدو آئے عمران اللہ سائنی سے ہی وہاں کہ جی ہے کہیں دے سی وہاں کہ جی ایمان ہے کہ اسرائیل ہے میں نہ نہ کر سکتا جو آکھنا دا رسول ہے میں نوت کی ذاکری نہ چھوڑ دے ماں جیڑا سا گھنے اور نوت کی دا جملہ پچاوے ایمان اللہ سائے رسول چھے چیزیں دے سین اور ہکوی نہیں دے سی جبر زمانے دیا مصطفیٰ غیب آکھے نبی دیا منے نئے سوا لکھی علی و ولی اللہ دا اعلان کرے محمد دی من ہون بندہ دی کیوں دا منے نئے شاب بلکل ٹھیک آگے آگے تجھے روپے پڑھو اس کے شکریہ چلا کام ہے خالی پیسے کی لے ہو آگے جی آگے جی واجیوہ بڑے بندے آگے نارمان یہ توڑ بندہ آگے اچھا اور میں تو آنوں ملک صاحب میں رکھے جی ملک جی ماں تکو میری گھر سو ملک جی ملک جی میری گھر سو میرا حکم ہے ہون حلنہ ہی نہیں بس بلکل میرا آرڈر از آرڈر حکم تو میں نے وی گھنٹے آنکھ میں پڑھتی چلو میں وی گھنٹے پڑھا ایک گھر بھی ہے یارا ہون اٹھنا نہیں ملک جی اٹھ سے انتوار بات کی کم خراب ہو جاس رسول غیب آکھے نبی دی منے نے سوا لکھیچ علی دا اعلان کرے رسول دی من بندہ کل علی دے متعلق کے پوچھ اچھا آمنہ دلال کے فرمایا نبی پہ فرمائے نر اولو ما خلق اللہ نوری سب تو پہلے اللہ نے میں مصطفیٰ دا نور خلق کی اے جملہ ایمیں سمجھو میں تو انہوں معاف پیر کرے نا جنا مہربانہ ان کی انہوں ایک وارننگ سمجھو یا حیاتی دراز ہوئی اے یو لائی نبی پیر فرمین دے اولو ما خلق اللہ نوری سب تو پہلے اللہ نے میں مصطفیٰ دا
نور خل کی تے میں کو نشتر چرسی بطول دی قسمیں جنہوں جمعے دی قدر وکی تھی ود نبی پیر فرمین دے انا و علی من نور واحد انا و علی من نور واحد میں تے میرا سونا بھرا علی اسا دوئیں ہک نور چوئیں آمنا دلال پیا فرمیندے میں روح لکھا ہے اسا پہلے اسمان تے کچھے رہے ہیں چھیمیں تے کچھے ستویں تے کچھے عرش تے کچھے کچھ نہیں ہم اسے نبی آدھے جدا تھی گیا سے بس ساری ملاقات ہو گئی ہے کیویں میں عبداللہ دے گھر آ گیا علی اللہ دے گھر آ گیا بہت مہربانی بہت مہربانی حیدری یا بہت مہربانی شاہ صاحب بولا بہت پوری تو آخری بات ختم نوت کی دبے جین دے ہوتے اس جملے نو ان آنکھا ہاں میں جو لطف آبنے او کون جیرا سونا نائے بندے دو ہوندے نام ایک چست چین دے ایک سن دے ای جیرے سونا نائے انہا واسطے میں زاکری بھی چھوڑ دے سا جیرا سونا نائے تے زندہ ہوئے تے زبانی ہوئے سندھی جرات نہیں میرا جملہ پچاوے اوئے شیعہ سنی بھائیو جہن دے اتے زلیخہ عاشق تھی بھی او کو یوسف آدین جہن دے اتے اللہ عاشق ہوئے او کو محمد آدین سمجھ آ رہی ہے نہیں ہے جس اتے زلیخہ عاشق تھی بھی او کو یوسف آدین جہن دے ہوتے اللہ عاشق ہوئے وہ آمنہ دلالت ترے چیزاں زندگی ویچ نہ چھوڑی میری عرص ترے چیزاں زندگی ویچ نہ چھوڑی ناصر نوت کی دا حکمیں نماز کس سے صورت اچھ نہ چھوڑیں جے علی کو دل من نہیں تا تھوڑی آواز کیوں نہیں ہے یہ سامنے میں غلط آکھ ہے کہ میں حق آکھ ہے تو تمہیں بولو نہ چاہیے حق دی گلت ہے نہ مولے سو تو قدم مولے سو یہ علی کو امام من نہیں نماز نہ چھوڑ کتنا ثواب علی اور رسول دی وجہ نال مالک کتنی کنسیشن اور رعیت لیتی ہے تیکو تے میکو 80 سال دا بچڑے جیونی بندے 80 سال دا فخر بندے وضو کی تس مسلح ارادہ کی سترے رکعت 2 رکعت 4 رکعت نماز پڑھا تکبیرت الاحرام ہتھاں کو کعبہ والے پاس کر کے کنا تک ایک آدم تکبیرت الاحرام جوں ارادہ کی تسبیح نماز شروع کرا گزارش کی تس میرا اللہ نہ کھڑو سکدا کہ کر خالق دی آوازی نبی کو من نہیں نہ بہ کے چ پڑھ پڑھ سن سمجھ نہیں ہے سمجھ نہیں کس کو من نہیں واقعی نبی کو تو من میرے اللہ دی آواز ہے یہ رسول کو من نہیں تا بہ کے چ پڑھ میں خوش کریم اللہ اوکھا تھی نا خالق دی آواز آئی علی کو من نہیں لیٹ کے چپٹ پالنے والا تیری قسم ہے میں اوکھا تھی نہ تے جو ہنجو جو رٹھی ہے نا شاہ جی تے رنے خالق دی آواز آئی 14 دا نوکر ہیں نا ہاں میرا مالک خالق دی آواز آئی بات رو نہیں اشارے تو کریں دا ون قبول میں کریں اے ہون بولے ہو جی میں چاہوں نماز نہیں چھوڑنی زندگی وچ زندگی نماز نہ چھوڑ دکھ ان کے ویسا اپنے شہر چون جائے ماتوی جملے دی قدر نہ کی تھی گولی کھامیں مر بنیے علی جن ولی اللہ نہ چھوڑی جائیں بھائی جان ولایت علی تے سودا بازی کی تھی نہ ہوں دا اے جہاں میں تو اگلا جائے نمبر 2-3 امام حسین دی ازاداری تے ماتمداری نہ چھوڑی اگر یہ 4 چیزاں پکیاں ہو گئیاں
جنت مومن نویسی تو کون؟ امام زمانہ کو گواہ بنا کے پیا دے نفس نوتکی میرے ذہن چ بطور دی قسم مقصود کشف ہو رہی، لیکن میرے بھائی علی عمران ان دا حکم جو ہے تو میں حاضر ہاں میدان کربلا وچ کسے شہید دی لاش تے ون کے حسین ان دے قاتل کو بدعا نہیں، ان دے قاتل کو بدعا مظلوم نہیں. جیرے ویلے تڑپس ماں علی اکبر تھی ہائے کیوں نہیں کی تھے تھی کیوں نہیں ہے یہ نہیں رو گئے تھی ہائے نہ کر سکتے. جیرے ویلے تڑپے نہ پتر علی اکبر ان آلیا دیر ہاتھ ہیں تے چڈا سا بن کے آ دین ابن سعد ایویں مرنی جیویں میرے نو سامنا اللہ تہاڈے بچوں دی زندگی مولا نوازی بہت مولا چنگا بناوی زہرا دیاں ٹوٹیاں ہوئیاں پسلیاں دا صدقہ نوکر دی دعا ہے. شاہ جی ہے کرنا بڑا ثواب بندہ نو پتہ ہی کو دیکھو جنازہ ہوئے نا ہزاراں جنازے تسی بھی رلے ہوتے اسی بھی رلے ہیں ہزار بندہ ہوئے تو ہزار نہیں روندا روندے بھی پنجی بندے انہاں دا ہمیشہ پوچھنا نہیں انہاں دے گریے تو پتہ لگ جاندے کوئی ادس بلا ہے کوئی آدھے پتر اس کوئی آدھے بھتیجے اس کوئی آدھے بھنے جائے شیعہ تے سید نہ روویں عقید آلے سنی نہ روویں تے رسا حسین کو کون روویں چلو ہائی نہیں آتی جی شام جو آئی ہے ہائے تو کرے سے دعا زینب کر کے ویسے عام کی تے میں ایک رواں والے شیعہ سنیاں تے بچوں کی زندگی ہوئے میں فاضل تک درس پڑھا مولوی فاضل تک میں مقصود جعفری شاہ جی درس پڑھا چار سال میں آغلی حسین دی نوح جتنی عمر ہو رہے انہوں دے درس آل عمران چار ساڑھے چار سال میں ناصر موتک پڑھ دا میں مولوی فاضل دا کورس کیتا ہوئے پورا آج بھی اگر میں کوئی آخر متنبی پڑھا تو میں پڑھا سکتا میں مینو 36 سال ہو گئے درس چھوڑے خدا دی قسمیں میں درد کھڑتا میں زینب دے شام نہیں کر میں شاہ جی جڑا ماحول بن گیا نا حیاتی ہوئی نوت کی پرسی کیویں تے جوان سن سن کیویں بسم اللہ دا ثواب ہوئے استاد العلماء اللہ انہوں نے بچوں کی زندگی کرے مولانا غلام حیدر صاحب کلو وہ پہ فرمینے اصا طالب علم سے 84 کی گل ہے 84 یا 85 کی گل ہے اصا جعفری تر اسٹوڈنٹ سے درس پڑھتے اس علماء سارے نال ہوئے اصا استاد نوت ایک ساڈا اپنا جلسہ ہا اللہ درجات بلند کرے میرے والد مرحوم نے 4 تے 5 جون کروینے ہیں اسا جینی ویلے آئے تو استاد العلماء قبلہ کلو صاحب شاہ جی انہاں لفظاں تے ودے ہیں کہ میں بالمشافہ 2 دفعہ کھونے کے 3 دفعہ شیخ مہدی دی بالمشافہ ملاقات تھی کربلا تو انہوں سمجھ نہیں ہے جو حاجی اوہ فرمین دے بیان ایک دفعہ خیمہ گاچوں فخر نکل کے ایسا آن دی پہنے سے شاہ جی جسے ایسے تو اوہی نالو گزر دیا نیا ساڑھے اگر ٹور پہ ایسا ہوں دے پیچھے بس اوہی حرم حسین ایچ آکے بیٹھے ہیں ایسا جھکے ہیں سلام کلو صاحب پہ فرمانے میں سوال کیتا ہیں سائیں کتنے محرم پڑے بے کر ایویں ہنگیو شیخ دیاں ڈے پہیاں تے فرماؤں لگے
کلو شام میں بیونجا محرم حسین دی قبر پڑے. یار ہے نہ کر سکتے تمہارے نہ رہا ہے یا ہے نہ کیتی بطول دی قسم ہے ڈوکن کے ویسے. سردار عاشق حسین خان مولا بچن دی زندگی کری پردے سلامت ہوں اور مٹی تے بے کروں والے سادات ہنتی اور شیعہ سنیا انہاں فرمایا میں بیونجا محرم حسین دی ذریع اتے زندگی پڑھ. میں گزارش کیتی ہے سائیں کوئیو جی گل جڑی نہ بھلے ان آخ کرو صاحب اویں تہن کھائی ایک تو مینو کس تک آ جائے نہ بھلے مینو قیامت تک نہیں بھول آ جائے کیویں فرماون لگے کلو صاحب پہ فرماون ہوندی ہنجو میں ڈھائیں پینیاں تو میں کو دیکھ کے فرماون لگے کلو صاحب میں آکھ سائیں جی جدان دا محرم دا سورج تلو تھی وے ہائے او میرا یہ ہون لکھے ہر بندہ روسی ہائے کرے سی یہ دی حاج نائی ہائے نہ کی تھی ہائے نہ کرے سی تا سین دی قسم دو گن کے ویسی نہیں تھی جدان دا محرم دا سورج تلو ہوئے ہا اور تا مرد کچھے تھی کہ میرے کل آمین آتے آکھنا شیخ میں دیں اج دہا محرمیں اج علی اکبر پڑھ. میں کل اسے معذرت کر دا میں معافی مانگ آدھے قدرتی شاہ جی جوڑ ایو جی بڑا دا محرم جمعہ میرا آخری عشرہ ہے بیونجا جمعہ دا محرم کربلا ذریع حسین دے نال مسلح بچھا کے میں سویرے دی نماز بیٹھا پڑھ دامی اے جیرے زہر بیٹھے نقشہ دینے جو سی وسیمی کئی دفعہ گئی اللہ حیاتی کرے اے بھی تحید فرمے سے اے حبیب نے مدائر دی ذریعے اتھا امام حسین دی ذریعے اس مین گیر چون بچیاں بچے شاید تو سکھ آپ کا ہی دفعہ گئے بچیاں بچے قرآن پاک علیہ السلام سارتے رکھویا کالے کپڑے پاتے ہوئے دو دو انگر دیاں کالیاں پٹیاں موت دیاں متھے نال بدیاں ہوئیاں اور جتا میں تسبیح میں پڑھنا میرا میرے نال آکے بچیاں تے بچے کھڑو کے تے میں کو آنکھن لگے شیخ میں نہیں آج دا محرہ میں آج جمعہ اے کربلا اے اللہ دی کتاب قرآن اے عباس دا علم اے تے واسطے حسین دی مادیاں ترکیوں یا پسنیاں دا اے جو ذریعے حسین اے اوکھتی تے بھامے سوکھا آج علی اکبر پڑھ ہون پتھر دا دل لئی تنوت کی پیاد ہے ہون کن کر بے او تیری جوانی دی قسم ہے او میرا سونا ہے ضرور کر چھوڑے او جوانی نصیب ہوئی اس وجہ مصیب کتو ہن کے آوے نوت کی بس میرا آکھنا ہائی ہوں علی اکبر شروع چکی تھا یقین کرے کلو سے میں انہاں نورتے آیا جو سونا بدلدہا ہی کہا رامی پھول مارا تے جوان گھوڑے تو لڑا آدھے میں اشارہ جو کیتا ہے میں جتے تا خدا تا اماما حتان تے میں جو بھائیدان ہے میں نے آدھے میں دی زہرہ دواز پہ یہ گرد پڑے میں آکے کیوں آکے جنہیں میرے دا آکے انہاں پھول لگا حسین دی قبر پھٹ گئی ہے تے قبر جو خون پی آندھا ہے تے آواز پی آندھی ہے آئے او نانے دی شکل اللہ یہ ہونوں میں رنے ہونوں جی میں عطا آئے بس ختم دو گلہ تے ایک وین کرنے ذاکر نہیں منوامنی میں میری امید تو زیادہ ہو خدا دی قسم ہے میری امید تو زیادہ بھائیان تو شروع بچے اوہ عزت آلے بچے جوان ضعیف شیعہ سنیاں حاضر ذہن کر کے نوٹ کی دیگر دا وزن کر میں کیا سمجھاؤں گی کوشش کریں اچھا ایک جمعہ چھوڑوا ہمی نہ چھوڑیں اے حسین جنہ وسدہان مدینے روت ہی حیاتی ہوئی وسن دی حسین دی تی اکبر دی عمر ہی دا سال مدینے جنہ کو کپڑے ویچھانا لے آمینہا
امام حسین سدیا زینب میں دیا نانے دی شکل لالا کتنے آئے تو کر چھو سین آخیا اکبر جی اما اور میری اکھی پیو کھڑا سرے میں اور پتھر دا دل لئی تا نرو سین جے کوش دائی تا وادن آر پی آدا ہاں نہ نتی بھائی جہاں پر آئے دور کرے سو اے شیئے سنیوں بھائیو سکے بنیا او دا رین قربان کرا آن پیو کھڑا سرے پیو تے سامنے اکبر دیبا کپڑے بیچانا لے اے بیچے نے آج اون جی ہو جی حکم کرے سین اون جی کپڑے کے ناکے سے پیو دے قدمہ تے ہاتھ رکھیا تے نراز نہ تھی میں کوئی غریب دا پتر ہوں چودہ سال دا ہویا پندرہ سال دا سولہ ستارہ مدینہ چھوٹ آمکی تے بیک گراؤنڈ والی عزت والے گھران دے فرد بیٹھے ہو جہاں ہونا ہے نکی تھی میں کو امام حسین کی آخری نماز دی کو سنے شارے جو صدارہ شکو حسین نوت کی رکی ان کے ویسی بس داوی دے دی عمرائی تاترہ نکو لے پیو دے سامنے آ کرے سر جھکا کیا دے ہر سال جو آ دے آوے کاشے مانگ آج منگا پھر میں دے مانگ اکبر آ دے بابا میں کو مو دیجے حسین دے امائی نہ کو ہون رو گا دے پھر میں دے چیز گوڑا حسین خیم اچھوں ختم میں دے قریب آگیاں گوڑا امام حسین علیہ السلام نے خیمہ چھوڑا بات فرمائے نوہا علی دیاں ہائے میں کر سکتا دیاں ری دیاں پڑھو قرآن میں نانے دی شکل علیہ میدان پی امیل عائشیاں سنیاں یار حبیبیاں قرآن کھڑیاں پڑھ دیاں سیدہ دا ہک بی بی ہے کہوے دے آیت پڑھ دیئے و جلی نا اپنے خیمے چوئے دی خان زباب اصغر دے پی گئے تو شاہ جی معلومال ہٹے دیئے پتر دے بازو حلا حلا کے کھڑیاں دی اکبرا موت پیوے نے ود اصغر دے موڈے حلا کے آدھی جاگ پھر آمد بدرے بھرا گلنے تو دمولی بھی نہیں ملے دا تو دماغ ماں اے ہنڈوں میں جو ہے تاہائی جینا بندہ اکبر کو نہیں رو سکتا میں جو نہ دیکھے سر جکہ کر کے شاہ جی گناہ دی معافی مگے آج چھوٹی اولاد آنے ہو یار حبیبیاں کوئی تبھیرا لے بھرا بیٹھے ہو سو او تیری جوانی دی گزر میں یار حبیبیاں اکبر دے ہاتھ کھڑیاں چکنی ہیں اللہ گوائے سید آدھا چار سالہ دی بھینے ہیں جیدہ نا سکینے گھوڑے دے نالا کھڑی ہیں رو رو کے کھڑیاں دی اکبر میں مل رہی ہوں اکبر دی آواز پیان دی آنکھیں تم گھوڑے تو لہیا ہوا کیویں مل سے آدھی ہون لتھو یا اممہ مرویسیا یا بابا اکبر آدھے بھرا مرونی کیویں مل سے سنزو رو رو کے کھریا دیئے سجبیر کا بھی چکا او ماتمیوں اکبر پیر کجے سکینت لیاں تے بوسا جتا ہے رو رو کے کھریا دیا جو سغرا ہوئی ہاں وہ جنو بسم اللہ اتا کربلا نہیں من
بسم اللہ ذلاب کا روحانیت حسینی بھائی اقبال والے سائے بیٹھے پتہ نہیں کہندے پاسے نال سجاد رات بیٹھا روندا ہوئے ہن جڑا ہے نکرے سی سردار عاشق ڈوک گن کے بیٹھا جھوٹ بولا مجرم ہوا مینو 32 تو 33 سال ہو گئے بھائی مسے پڑھ دے مینو زہرا دیا تکیوں ہی پسلیاں دی قسم جعفر جی میں جدی روایت آیا پہلے میں سیدان تے شیعہ سنیاں کول پچھے جے جی جگر طاقت ہوئے تا حکم دیو پڑھا یا چھوڑ دیوا ہن بولے سو تنوت کی تھان پڑسی تانو زہرا دا واسطے جے زبان وچ تا بولو پڑھا چا ہاتھ بلند کرو پڑھا چا ہن ناراض نہ تھیو اے ماتمیا راوی جناب فضا فضا دیے میں نبی دے دور چائیاں نبی ٹرے تا زینب دا بچپنا میں روندا ڈٹھے نبی تو بعد زہرا دیاں پسلیاں ٹٹیاں اپنی اکھی نال زندگی ہوئی بچر دی میں پٹیاں بنے دا ڈٹھے 21 رمضان آئی جے علی دا جنازہ اٹھے فضا دیے کوفہ اپنی اکھی نال زینب نو وال کھلے دا جسے سفر دی اچھا بھی آئی حسن دے جنازے چوشا جی تیر چکے دا جسے ود مزا دی رجب دی اچھا بھی آئی مدینہ محمد دہا اپنی اکھی نال میں زینب نو سمان چیندا روندا جسے فضا دی زندگی دی پہلی وار اکبر دے گھوڑے دے نال میں زینب نو بھجدا دسے ایک قدم گھوڑا چاویا اگو والا ویا رو رو کے ودیا دی تیرے بچڑے ہوئے نا کو میں جا کے کھڑاوا تیرے بچڑے ہوئے نا وہ میں جا کے کھڑاوا یہ تو کربلا نہیں بن گئی میدان چایا آخری ہونا ختم میں ذاکری کدہانی منوائی نہ میری عادت ہے اور چھوٹی اولاد لیو لیا قرآن میرے سر تے رکھ جھوٹ بولا سردار عاشق حسین مجرم ہوا صحیح پڑا تے جہین کی رکھ لگ سی سونا ودا لڑدا 15 منٹ حسین اکبر نظر نہیں آیا اگر مار کے فرمین یعقوب کو یوسف ملا مر والا او میں اکبر ملا نہیں تو میں مر بج رہا ہن نہیں ہونا جی میں عطا ہے ایک حرامی نیزا مارا جوان دے بھائی جان حیاتی ہو بھی سینے چ لگے اکبر دی آواز پہ آدھی بابا میں لاندا پیا جڑے پتر آکھے نا میں لاندا پیا ہوں اشارے دی قدر کرے ترے دفعہ بیٹھے حسین ترے دفعہ اٹھ اکھاں وس پہ ہیں تے رو رو کے پہ فرمین کہیں ڈٹھا ہوا وہ میں جے نانے کو مسجد کے ساتھ لاندا ان نہ رہنا جی مطلع اے وہ میرا جو تو واپس آندا میں مر کے رہا ہر بندہ نہیں ہوں گا اکھ تے مول لگے تا ہے اتنا ہی ساج بزرگ بندے مر جو گئے مقصود بندے ہون قومی نہ سونا نہ لین تے نہ پڑھن ان بزرگاں دی اولاد آوے تو کہندا ڈوترا کہندا پوت اے بچے اس پڑھن والا چھو چند بندے ہیں جے دے پیو ڈالے پر دا زاکر 12ویں امام کسی میرے دادے مرحوم دا
ایک لکھا ہوا مرثیہ، یہ نہیں کہ تو زیادہ روشی مینو یہ یقین ہے جی جتنی داری والے بیٹھے دعا تو کرے یہ ان اکبر دا سر حسین ڈھال پیشانی تے بوسا دیتے حسین بوسا دیتے میں اکبر دی اکلی دیکھا تے بابے فرمین پیوایا ملن دیکھی اٹھی بابے نو بزرگاں دی جو اولاد ہو ہمیشہ کیویں نہ رویں جنہاں بزرگ ذاکراں نوں سنیں یا انہاں دی اولاداں بیٹھیاں اور چھوٹی اولاد والے او میں ڈردا کھڑو تھا شاہ جی مینوں زہرا دی عزت دی قسم جیڑا ماحول بن گئی ہے سچیں دا کھڑو تھا نوتکی پرسی کیویں اے اج آزادار ماتمی شیعہ سنی سوسن کیویں رو رو کے پہ فرمین اکبر میرے ایک وقت نماز دا ہون والی اسی پیو کو با واہ بھائی واہ کیا بات ہے تیرے ذہن کو کرو نا سلام آخری مین ختم میری امید تو زیادہ ضرور بچ بھائی جویر جی میں یقین کرائے خان جی یقین کرے ایڈو ہے اکبر دے سینے تے آنا زینب دے بھرا طاقت نال ایہت نقشہ تے بنا بد کھبا ہاتھ اٹھائے تے پئیے شاہ جی زخم تے نگاہ حسین دی آواز پئی آندی اکبر ہاتھ نہ رکا زخم نہ رکا اکبر دی آواز پئی آندی بابا مر ویسو حسین دی آواز پئی آندی سنیا ظالم برچی ماری ذرا پیو کو زخا مچما نہیں سمجھ چلو آگے چلو ایک منٹ باقی پڑھنا ہے ہوں دیکھ سا کس کس جعفری مہر لگی ہوئی اس طریقے نال زینب دے بھیلا زن مٹی ترک پر میں نے اکبر روئے ہاتھ میرے گل پا یا علی کر کے شاہ جی زینب دا بھرا اٹھے اور نقشہ بڑے سے ستا ہنجا سی یہ اکبر دا سر پیر زمین دی جمنی ہے چیر پیور دا جمنی سدا لگلم شاہ جی خیمہ دورا حسین جی سے ہوئی سرا کیا لے اکبر دا سر حسین دی آواز پیان دی زینب را لیلت دیا وہ ساریاں میرا بجرا لال دا مہمان حسین دی اما ان جوان نال ہن روندا جے کوئی تا اولاد والے بیٹھے سو اوکے تے بھاویں سب اکبر حسین اے مشما فرمان دیاں لی دیاں ساریاں او میرے بچڑا لال دا مہمان او ماتمیاں او تیری جوانی دی قسم ہے پہلے پہلے زینب آئیے وقت کلثوم آئیے وقت لیلا آئیے جیڑی چوتھے نمبر تے آئی ہے انہاں رباب اے ہن نے اصغر کو اکبر دے نال سمایا رباب دی آواز پیان دی کے ہوئی اکبر دی آواز پیان دی امبا تیری قسم ہے مینو برشی کھا گئی ہے متھا رباب دا او شارے والے او مٹی تے لگا رو رو کے پیا دیے تیرے پھل برشی دا مل پودا میں دا ہوں دا پتا جمانے